بي نيوز ۾ خبرن اپڊيٽ جو سلسلو جاري آهي، خبر شامل ڪيون پيا ٺٽو کان. ڳوٺ سچي ڏنو شيخ ۾ آل سنڌ ليول تي 14 ٽيمن تي مشتمل ٿيندڙ ميچ جنهن ۾ ٻه ٽيميون فائنل ۾ پهتيون. هڪ شيخ سپر ڪنگ اليون ۽ المهراڻ ڪوڏڻ اليون وچ ۾ ٿيندڙ match Shaikh super king eleven match پنهنجي نالي ڪري ورتو. پريس ڪلب ميرپور ساڪرو جي سينيئر صحافين اعجاز احمد شيخ ۽ اقبال ڪلوئي پاران ونر ٽيم جي ڪپتان صاحب ڏنو شيخ کي پٽڪو ٻڌرايو ويو. ان موقعي تي رئيس رمضان مري، رئيس يار محمد لاشاري، علي بخش مري، عبدالحڪيم لاشاري، آڪاش لاشاري، شوڪت لاشاري، ماستر شير محمد شيخ ۽ پريس ڪلب جي صحافين اقبال ڪلوئي، اعجاز احمد شيخ، سماجي اڳواڻ حضور بخش مري، سڪندر شيخ، راشد مري، نادر مري، علي نواز شيخ ۽ ٻين وڏي انگ ۾ ميچ ۾ شرڪت ڪئي. ميچ جا آرگنائيزر عبدالحڪيم شيخ، اي ڊي شيخ رحيم، داد وسيم شيخ، انتظام کي بهترين طريقي سان سنڀاليو، ونر ٽيم کي مهمانن پاران انعامن سان نوازيو ويو. رپورٽ ڪرڻ محمد اشرف خاصخيلي، بيروچي، بي نيوز ٺٽ.